بے تہمبل، بے تہمبل عنوان یک دگہ گوشکندے، وش گوش داریت واجہاں۔ بے تہمبل۔ یک زمانگے گپ انت کہ یک بے تہمبلیں مردے یک کنرے چیرا وپسوک بیت۔ کنر ءِ بر پختہ بنت۔ ہر کنرے کہ وت آئی دپ ءِ تہا کپیت، آئی را وارت و بلے اے تہمبل نہ بیت کہ وتی کر و گوز ءِ اے دگہ کپتگیں کنراں بچنت وارت گوں۔ اناگاہ یک مردمے چرائی کرا گوزیت۔ تہ ہمے بے تہمبل راہگوزی را توار کنت، واجہ کمو ادا بیا۔ وہدے مرد آئی کرا روت، تہ آ بے تہمبل آئی را گوشیت کہ مہربانی بکن، ہمے کپتگیں کنران بچن و من دپا بدئے۔ مرد کنران چنت و آئی دپا دنت، روگا لگیت، تہ آئی پد توار جنت مردا۔ مرد مرو، تو کہ روئے گڑا منی دپ ءِ گڈگان کئے کشیت؟ پاک واجہان سلام برسیت۔